السلام علیکم، میں آصف خان تے تساں ݙیکھدے پئے یوٹیوب چینل نیازی خان ولاگ۔ اڄ دا پیارا جیہا تے اچھا جیہا ولاگ کرنے آں سٹارٹ، ساݙے نال نال رہوے۔ تے جیڑھے میرے بھیݨ بھرا میرے چینل تے نویں آندے پئے ہو، میرے چینل کوں سبسکرائب کر ݙیو، لائک کر ݙیو، بیل نوٹیفکیشن آن کر ݙیو، تاکہ میں جیڑھی ویڈیو اپلوڈ کراں تہاݙے تک پہنچ سکے۔ تے اڄ دا پیارا جیہا تے اچھا جیہا ولاگ کرنے آں سٹارٹ، ساݙے نال رہوے، ٹھیک ہے۔ تے میں ہݨ تیاری کیتی کھڑاں ڈیوٹی نی، ڈیوٹی تے وینا پیاں۔ تے اڄ پوری ݙیہاڑ نا جیڑھا ہی ماحول ہوسی تہاݙے نال شیئر کرساں انشاءاللہ۔ تے ساݙے نال نال رہوے تے میرے چینل کوں سبسکرائب کرنا نہ بھولے تے فل سپورٹ کرنا بھی نہ بھولے، ٹھیک ہے۔ تے ملتے ہیں انشاءاللہ نیکسٹ۔ دی 12 وڄے نی روٹی ہے۔ ݙیکھو، اے میری ماء متاں میرے کن گھیو دیسی، نال شکر، نال پاکستانی اچار۔ اے ہݨ میں روٹی گھن کے آیا ہوٹل توں۔ بھئی 12 وڄے، 12 وڄے کیڑھا، 2:30، 3 تھیندے پئن۔ اے ہݨ اساں کھاساں 2:30، 3 وڄے نی روٹی شام نی۔ کہیں کوں پسند ہے تاں کمنٹ لازماً ݙسائے میکوں۔ دیسی گھی او وی گھر نا۔ آ سڳنے ہو، سیب کھلوا سڳنے ہاں تہاکوں۔ تے اساں ویندے پئے ہاں پروگرام ہے۔ سلامت ہے۔ تے ٻاہر پروگرام ہے، اساں ویندے پئے ہاں پروگرام تے۔ اڄ سعودیاں نے ݙوجھے ݙیہاڑے چھٹی ہے نا۔ تے اڄ کوئی وینسڈے ہے کہ ساکوں پتہ کونی ہو۔ تے آنے ہو تاں تہاکوں کھڑے نے نال ݙکھلساں۔ ٻہوں اچھا گݙی ہے۔ تے اے ہک اوپر ہی کھلوتی ہے سامݨے۔ او شہباز شریف جی؟ نہیں، نہیں۔ او ہک کیمرے والا ہی بیٹھا ہے۔ ملک ہی کھلوتا ہے۔ انجوائے کر ملک، انجوائے کر۔